دشمنی ہے نا حسین نال۔ وت مولا دی شہادت دے بعد ظلم مک ڳیا ہووے۔ نہ، دشمنی صرف حسین نال نہ ہئی، حسین دے پورے خاندان نال دشمنی۔ عزادارو، کتنا ظلم تھئے، زخمیں دی تاں تعداد کوئی نہیں۔ لکھیندے ہن روایتیں، 35 زخم ہن، 70 زخم ہن، لکھیندے ہن 1000 زخم ہا، لکھیندے ہن 1950 زخم ہا۔ سعادت الدارین والا لکھدے، آہدے کوئی نہ، اے فیصلہ اساں نہیں کر سڳدے، اس واسطے کوئی ہک جاہ تاں نہ ہئی جیں جاہ تے تیر لڳیا تے تلوار نہ لڳیا، تلوار لڳیا تے پتھر نہ لڳیا۔ جیں جاہ تے تیر لڳدے ہن، ہوں جاہ تے تلواری دے زخم، جیں جاہ تے تلواری دے زخم، ہوں جاہ تے پتھرے دے زخم۔ ایݙا زخمی، شہادت دے بعد مک نہیں ڳیا ظلم، بل ہک دفعہ آواز بلند تھئی ہے، من ینتدب علی الحسین، کوئی ہے جیڑھا حسین دی لاش تے گھوڑے بھڄاوے۔ عزادارو، ایندے بعد ظلم مکا کوئی نہیں، اس دے بعد سر نوک نیزہ تے بلند تھی ڳئے۔ ظلم مکا کوئی نہیں، بل ہک دفعہ اعلان تھئے، احرقوا بیوت الظالمین۔ عزادارو، معنی ایندا ایویں کریندے رہندے ہن، لوٹو تبرکات علی و بتول کو، قیدی بنا کے لے چلو آل رسول کو۔ بس عزادارو، اللہ ڄاݨے کیویں لٹ پئی ہے، کوئی پتہ نہیں لڳدا۔ کجھ اندازہ تھیندے، جݙاں مختار بدلے گھدن نا اہل بیت دے دشمنیں توں، اے قاتل گرفتار تھیوے نا تے مختار پچھے ہا، او کمینہ، میکوں ݙسا ہاں تیں کیں کوں شہید کیتے؟ ول پچھے ہا تیں کیں کوں تلوار تے نیزے دے زخم مارے؟ پچھے تیں کیں کوں پتھر مارے؟ ابجر ابن کعب ظالم ہے، خدا ایندے اتے لعنت کرے، گرفتار تھیا کھڑے۔ ابراہیم مالک اشتر دا پتر ایتوں پچھدا کھڑے، او کمینہ ݙسا، تیں کربلا دی جنگ اچ کیا ظلم کیتے؟ آہدے میں کوئی ظلم نہیں کیتا۔ آہدے کہیں کوں شہید کیتا ہووی؟ آہدے میں کہیں کوں شہید نہیں کیتا۔ آہدے کہیں کوں تلوار تے تیر دے زخم ݙتے ہووے نی؟ آہدے میں کوئی نہ۔ آہدے کہیں کوں پتھر مارے ہووے نی؟ آہدے کوئی نہ۔ آہدے اس دے علاوہ ظلم تھیندے رہ ڳئے۔ کربلا تماچے لڳدے رہ ڳئے۔ کہیں کوں تاں تماچے مارے ہوون؟ آہدے کوئی نہ۔ جݙیں ݙٹھے نا، رعب مختار دا ودھے، ابراہیم دا رعب ودھے، اے کمبدا ہی کھڑا تے آہدا کھڑا ہا، آہدے آ ہک ظلم میں کیتے۔ آہدن کیڑھا؟ آہدے جݙاں اعلان تھئے نا، لوٹو تبرکات علی و بتول کو، میں آہدے ٹریا کتھاں پہنچاں؟ آہدے جݙاں میں حسین دے خیمے دے دروازے تے پہنچا نا، میݙے سامݨے پہلی جیڑھی مستور ہئی ہے، علی دی وݙی دھی ہئی۔ بس عزادارو، کمینہ آہدے میں بی بی the چادر اچ ہتھ پاتے۔ بی بی اپݨے آپ کوں چادر اچ لپٹیندی رہ ڳئی ہے۔ میں چادر کھسیندا رہ ڳیا۔ عزادارو، آہدے جݙاں میں چادر کھس گھدی ہے نا، ول میں ہتھ ودھائن بی بی دے کنے آلے پاسے، جݙاں میݙے ہتھ واپس آئن، بی بی دے در ہن، بی بی دے کن زخمی ہن۔ عزادارو، آہدے جݙاں بی بی دے کن زخمی تھئن نا، بی بی میں ہٹ کھڑی ہے، پچھوں تے چند قدم ہٹ کے آہدی ہے، او کمینہ، قطع اللہ یدیک، او اللہ تیݙے ہتھ تروڑے، قطع اللہ رجلیک، اللہ تیݙے پیر تروڑے، او میں تاں علی دی دھی ہاں، او کمینہ، خدا تیکوں جہنم دی بھا توں پہلے او دنیا دی بھا دا مزہ چکھاوے، میں اوندی دھی ہاں جیندا جنازہ رات کوں چویا ہا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ اللہ تہاکوں دنیا دے کہیں غم وچ نہ رواوے۔ بس عزادارو، لٹ لٹیندی رہ ڳئی ہے۔ پہلے لٹیندے رہ ڳئے، ول خیمیاں کوں بھا لا ݙتی ہے۔ عزادارو، ہک ٻی روایت ملدی ہے، مولا حسین دی وݙی دھی غش دی حالت وچ ہے، عالیہ سئیں نے ونڄ کے سر جھولی وچ پاتے۔ بی بی آہدی ہے کہ اٹھی جاڳ، میݙے ݙیکھ۔ اے بی بی اے کیا آہدی، او پھپھی اماں، میݙے سر تے چادر کوئی نہیں، میکوں چادر ݙے، میں تاں جاڳساں۔ عزادارو، بی بی ݙیکھ کے آہدی ہے، ݙیکھ، جیویں تیݙے سر تے چادر کائنی، ایویں پھپھی لٹیج ڳئی ہے۔ بس عزادارو، ایویں ننگے سر بھرا دے یتیمیں دا پہرا کھڑی ݙیندی ہے۔ لٹیج ڳئی ہے، خیمے جل ڳئے نس۔ عزادارو، لٹیج ڳئے سادات۔ نماز نہ بھلائے۔ جݙاں مغرب دی نماز دا ویلا تھئے نا، بی بی نے پہلی دفعہ تیمم دے نال نماز دی تیاری کیتی۔ بس عزادارو، بی بی نے گرم ریت دے اتے تیمم کیتے، بغیر چادر دے زندگی وچ پہلی دفعہ نماز پئی پڑھدی۔ بس ایہو کجھ آکھیا اس، میرا اللہ، میں ہاں تاں اوندی دھی بس عزادارو، نماز نہ بھلاہے، ہیں حسین دی دھی ہے۔ پیو ماریا ہویا اس، بھرا کٹھے ہوئے نس، 4 سال دا سن اس، ہک پاسوں بھراویں دے جنازے نس، ہک پاسوں بابے دا جنازہ اس۔ جݙاں مغرب دی نماز دا وقت ہے، درمیان اچ کھڑ کے آہدی ہے، اللہ اکبر۔ لٹیجݨ دے باوجود نماز قضا کرے۔ بس آخری جملہ ختم کرینداں۔ آخری جملہ، بغیر چادر دے پہرے کھڑی ݙیندی ہے۔ ادھی رات دا جݙاں ویلھا تھئے نا، اے ترے لہجے تاریخ اچ ملدے ہکے ہن۔ علی دا لہجہ، حضرت عباس دا لہجہ تے جناب عالیہ دا لہجہ۔ ہیں واسطے تاں روایت ملدی ہے نا، کوفے دے وچ جݙاں بی بی خطبہ وی ݙیندی ہئی، اس ویلے عبداللہ بن عفیف ازدی آہدے، میں بھلدا جو علی آ ڳئے۔ علی دا خطبہ ہے، علی دے لہجے اچ پہرا، عباس دے لہجے اچ پہرا۔ جݙاں ادھی رات دا ویلھا ہے نا، آخر مستور ہئی، دل نرم تھی ڳئس، ایویں ٹر پئی ہے، پہرا چھوڑ ݙتس، مر دریا والے پاسے ٹر پئی ہے۔ مر دریا تے ہک جوان دا جنازہ ہا، ایندا سر جھولی اچ پاتس، جھولی اچ پا کے ویڑ کر کے آہدی، اٹھی ݙیکھ، چاندݨی رات ہے، میݙے سر تے چادر کوئی نہیں۔